ݙکھدا تاں ہے دل دا زخم، روندے وی ہیں روندے نسے۔ واہ واہ۔ ݙکھدا تاں ہے دل دا زخم، روندے وی ہیں روندے نسے۔ سانول تیݙی محفل دے وچ ہوندے وی ہیں ہوندے نسے۔ واہ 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 واہ، مطلب ولا پڑھ چھوڑو، واہ واہ واہ۔ ݙکھدا تاں ہے دل دا زخم، روندے وی ہیں روندے نسے۔ سانول تیݙی محفل دے وچ ہوندے وی ہیں ہوندے نسے۔ صحیح ہے۔ انہیں غزل کے آ تے ڳل پئے ڳئی ہیں زمانے کنوں، مونجھ کیا لاہݨا ہئی میں دیوانے کنوں۔ واہ۔ اور ونڄ کوئی تاڑ شاہی محل، معاف کر۔ واہ۔ بار چبھدا نہیں آشیانے کنوں۔ واہ۔ واہ۔ اور آکھ ݙے میں تیݙا کائنمی، آکھ ݙے۔ یاسین سئیں۔ جیو۔ آکھ ݙے میں تیݙا کائنمی، آکھ ݙے۔ ہک حقیقت چنڳی سو بہانے کنوں۔ واہ، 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 واہ۔ اور یار یاری دا جو نہ بھرم رکھ سڳے۔ ابرا سئیں۔ بسم اللہ، ٹھردے ٻیٹھن۔ یار یاری دا جو نہ بھرم رکھ سڳے، دشمنی لکھ بھلی ہے یارانے کنوں۔ جیو، واہ واہ۔ وقت آوے جݙاں ہم سفر وقت دے، کر کنارہ ویندے ہن ویرانے کنوں۔ واہ۔ اور قابل غور شعر کہ ماء دی ممتا کنوں ڈھیر سارا ٻہوں، پیار ݙیندے کوئی ٻہوں زمانے کنوں۔ سبحان اللہ، واہ واہ، واہ واہ۔ مہربانی۔ واہ واہ۔ تے مقطع ہے کہ میکوں پرواز محبوب مٹھڑا ملے، میݙا خواجہ تیݙے آستانے کنوں۔ جیو، واہ واہ۔ آ تے ڳل پئے ڳئی ہیں زمانے کنوں، میں دیوانے کنوں۔ واہ واہ۔ ایہو فقط سوال ہے، اے دل تہاݙے نال ہے۔ ایہو فقط سوال ہے، اے دل تہاݙے نال ہے۔ فرائض دا خیال نئیں، جناب دا خیال ہے۔ واہ، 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 واہ۔ فرائض دا خیال نئیں، جناب دا خیال ہے۔ اور اکھیں توں مون سون دا او سلسلہ بحال ہے۔ واہ۔ اور شعر ہے کہ ذہین بے وقوف ہے۔ واہ، واہ۔ ڈاکٹر صاحب۔ واہ۔ ذہین بے وقوف ہے، غریب دا جو ٻال ہے۔ واہ، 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 واہ۔ خوبصورت۔ ولا شعر پڑھو، ولا شعر پڑھو۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ ذہین بے وقوف ہے۔ ذہین بے وقوف ہے، غریب دا جو ٻال ہے۔ واہ۔ اور اسیر تاجور بݨے۔ واہ۔ اسیر تاجور بݨے، نصیب دا کمال ہے۔ واہ، واہ۔ اݙر ودا توں جے تلا، عروج کوں زوال ہے۔ واہ، واہ، بہت اچھے، واہ، واہ۔ سوال ہے، اے دل تہاݙے نال ہے۔ آخری ہک چھوٹی جہی غزل۔ جیو۔ کوہیں دا یار ہووے ہا، واہ۔ چھری بے دھار ہووے ہا۔ واہ۔ کوہیں دا یار ہووے ہا، چھری بے دھار ہووے ہا۔ اور ونڄاں ہا یار دو بھاویں سمندر پار ہووے ہا۔ آہا، واہ، واہ، واہ۔ ونڄاں ہا یار دو بھاویں سمندر پار ہووے ہا۔ رسے میں کوڑ ہوون ہا، محبت کار ہووے ہا۔ واہ۔ واہ، واہ۔ رسے میں کوڑ ہوون ہا، محبت کار ہووے ہا۔ ڈاکٹر صاحب شعر ہے کہ ہووے ہا چندر جھولی وچ۔ واہ۔ ہووے ہا چندر جھولی وچ۔ اشا چودھار ہووے ہا۔ واہ، واہ، واہ۔ اشا چودھار۔ ہووے ہا چندر جھولی وچ۔ اشا چودھار ہووے ہا۔ ہووے ہا۔ ساݙا پرواز کوئی کائنی، ساݙا کوئی یار۔ واہ، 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 واہ۔ بہت اچھے، واہ، واہ۔ ساݙا